هي وٺي توکان وٺنداسين. نه هن کي جو مان وٽ پنهنجو آهي. ها هي توکان وٺنداسين. ٿي ويو بابا. ابا هل پاسنگ وٺو هلو. چڪي وڃي. ڀيا کڻ تون. ها چڪي ڪوني. کڻي يا تون رک. سرڪار جي قسطون ڊانوا ڊول نه ڪيو بابا. هي وا شيرل جا ماڻهو. بابا هن کي دٻو هي اڳيان پويان نه رکن. اهو ائين هتي انهن چيو ته ڪجهه ئي ڪونهي. سرڪار جي قسطون سنڀال هي اڳتي پوئتي ٿيندي ته ڳولي نه وٺندو. وڏا هٿيار ڪٺي ڪيا آهن ڀا چوڌريء. خنجر وري ڪهاڙيون. وري الاء ڇا ڇا اٿس. وڏي جھڙي وارو سين. اڄ جو جيڪو آهي نه اڄ جو زمانو اڄ معنيٰ سمجهه ته خير نه آهي. ها. مايون ڏسو ڇوڪرا باقاعده جديد مشينون. ڪنهن جو خير نه آهي سڀني کي هٿيار آهن. جديد مشينون کڻي آيا آهن. اها خبر پوندي آخر ۾ ته ڪنهن جو خير نه آهي. نالو نٿا کڻي سگهون. پر سڀ هٿيارن سان رڳو هٿ ئي خالي. هٿ ئي خالي. ائين. جنھن کي ھٿيارن جي ضرورت ناھي ڇو ته مير جو موچڙو ئي ڪافي آھي. اهو تڪيا ڪلام وري تو گم ٿي ويو. نه چوان منجهائي وڌو آ. ڪري وڌو آ. منجهائي وڌو. مائي مائي ته ڏني نه مونکي. بهاول جيڪو آ نه اهو ڪم جيڪو خراب ڪري وڌو آ. منجهائي مونکي اتي آ مير جو موچڙو هاڻ ڪم نٿو ڪري. اسان گاڊ صاحب کي پاڻ پٿر پيس بس پاڻ مول جائي. گرينجر جو سين آ ماشاءالله سان سو وڏو ڪم لڳو پيو ان پاسي. هي جاگير جي ڇا رپورٽ آ؟ جاگير سٺي وئي ها مٿي آ سڀني کان فلحال. ها جاگير ۽ پنهنجي جانور ها جاگير ۽ جانور. ڇا آهي؟ فوٽو ٿو ڪڍي. فوٽو ٿو ڪڍي. چڱو وڪٽري آهي بچو نه آهي غريب آهي. هاڻي جيڪو ڏسندو چوندو پڇا. نه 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 وڪٽري آهي وڪٽري وڪٽري. ڪجهه ائين ڀائي الله پناهه ڏي ڪجهه ڇوڙي. يا کڻي هاڻي ائين ڪريو. معنيٰ چانڊيي کي ڀائي هي نشان نه وڻيو هي وڻيو. اهو صحيح آهي. آهي ڳالهه سمجهڻ جي نه اهو وري به چوندو ته لائڪ ٿو ڪري مونکي. چئجو جو فيس بڪ تي انهي بٽڻ کي ڪبو آهي لائڪ. انگوٺو ڏيکار ته لائڪ ڪي. چانڊيو اسان جو پرڻجڻ وارو آ شادي ٿيڻ واري آ چانڊيي جي. چوي ٿو تياري چانڊيا او چانڊيا شادي ڪري اٿئي. 2052. 2052 ۾ جو نڪاح ٿيندو. چئون ٿا خالد کي چئون ٿا. نه آء ڏيکاريس ڏيکار ڀائي کي. ڏيکاريو ڪلپ ڏيکار. ڏيکار. فوٽو ڏيکار فوٽو ڏيکارس ۽ اسان کي اميد آ ته حاجان هن فوٽو کي لائيڪ ڪندو. ڏسون پاس ٿو ڪري ريجيڪٽ ها پاس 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 ٿيندي يا پاس ٿيندي. السلام عليڪم. ماشاءالله ها ماشاءالله ادا پاس ٿي ويو ها پاس ٿي ويو ها بابا آهي ماشاءالله ڏاڍي سهڻي آهي نم جي ڏائڻ آهي نم تي ويٺل نه هوندي آهي ممن جو نسل نم جي ڏائڻ ها نم جي ڏائڻ مم جو هڪڙي پاٺي پاٺي جي ڏائڻ ٻڌي ته نم جي ڏائڻ نم جي ڏائڻ انهي ڀيڻ آ اصل ۾ هي مصر جي آمد ٿيل آهي جيڪي مميون هونديون هيون نه 7 سال کان پوء وري اهي نم جون ڏائڻون ٿيون. ائين ڀلا ڳالهه مصر کان پنڌ نڪتي آ. ٻڌ تو نم جي تو نم جي ڏائڻ چئي چنڊ جو اڃا ڳالهيون هلن ٿيون. پر رجيڪٽ به ڪري سگهيس ٿو. ان رجيڪٽ نه ڪيو آ هي چوندو بس ڪهڙي به هجي رڳو مون وٺي ڏيو. نم جي پاسي ۾ وري هڪڙو بڙ جو به وڻ آهي. سمجهي نه هاڻي انهي جا جن به هن تي ٿورو لائن لڳائن ٿا پيا. جڏهن اهي جان ڇڏنس. حضرت چانڊيي جي ويچاري جي شادي جو جيڪو سو وڏو مسئلو ٽربل ٽربل ۾ آ سائين باقاعده 2 ٽي سال ٿي ويا آهن. 2 ٽي سال ٿيا آهن شادي ٿيندي ٿيندي رهجي ٿي وڃيس. ٿئي ٿي مان وري جواب ٿو ملي وڃي وري ڪنهن مان ٿئي ٿي وري ڪنهن مان وري جواب ملي ٿو وڃي پر اسان جون دعائون آهن ويچارو ڏاڍو پريشان ٿي ها. کائي به جام ٿو پر ڏسو صحت اهڙي آهي لڳي ٿي ڪونه لڳي ٿي ڪونه مينٽلي پريشان آهي ويچارو الله سائين دعائون آهن الله سائين سڻائي ڪندو. الله ڪندو پرڻجي پوندو جڳ جهڙو ٿيندو جڳ جهڙو ٿيندو. خليل عارف پهچي چڪو آ سر خوش آهيو طبيعت ٺيڪ آ خير خيريت. ها ٽي زنداباد زنداباد.